ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ۋە ئۇلارنىڭ قوللىغۇچىلىرى يەكشەنبە كۈنى ئاقساراي ئالدىدا نامايىش ئۆتكۈزۈپ، جو بايدېن ھۆكۈمىتىنى مورگان چېيس ۋە تېسلا قاتارلىق خىتاي كومپارتىيەسى بىلەن سودا قىلىۋاتقان ۋە مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق بولغان ئامېرىكا شىركەتلىرىگە قارشى تەدبىر قوللىنىشقا چاقىردى. نامايىشچىلار خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقىنى تەكىتلەپ، مەزكۇر شىركەتلەرنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشىدىن نەپ ئېلىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى ۋە ئەيىبلىدى. خىتاي رېجىمى ئاتالمىش ئىسلام جەمئىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەۋاتقان بىر مەزگىلدە، مۇسۇلمانلارنى ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇش تېررور سىياسىتى ئۈچۈن خىزمەت قىلىشقا مەجبۇرلىماقتا. زىمىستان تورىنىڭ 5-ئىيۇندىكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، خىتاي خۇددى چېركاۋلارنى كوممۇنىزمنى تەشۋىق قىلىدىغان ئورۇنغا ئايلاندۇرغاندەك، خىتايدىكى ئىسلام دىنىي جەمئىيىتىنىمۇ مەسچىتلەردە ئوخشاش رول ئويناشقا مەجبۇرلىغان. نۆۋەتتە خىتاينىڭ تەلىپى بويىچە ئىش قىلمىغان مەسچىتلەر قاتتىق بېسىم ھەمدە خىرىسقا دۇچ كەلمەكتە. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئەرەب ئەللىرى ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى خىتايدا ئۆتكۈزۈلگەن خىتاي-ئەرەب دۆلەتلىرى ھەمكارلىق مۇنبىرىنىڭ 18-نۆۋەتلىك يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار يىغىنىغا قاتناشقان بولۇپ، خىتاي رېجىمى يىغىنغا قاتناشقان ئەرەب ئەللىرى ئىتتىپاقى كاتىبات باشقارمىسىنىڭ مەسئۇللىرى ۋە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ھەمدە ئىستراتېگىيەلىك سىياسىي دىيالوگ جەمئىيىتىدىن تەشكىللەنگەن 34 ئەمەلدارنى شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلدۇرغان. زىيارەت 30-مايدىن 2-ئىيۇنغىچە داۋام قىلغان بولۇپ، خىتاي رېجىمى بۇ زىيارەت ئارقىلىق بۇرۇنقىدەكلا شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خەلقئارا جەمئىيەت ۋە ئەرەب ئىسلام دۇنياسىنىڭ كۆزىنى بوياشقا ئۇرۇنغان. مەلۇم بولۇشىچە، ئۆتكەن ئايدا خىتاينىڭ ئېكسپورت ۋە ئىمپورتى بۇلتۇرقى ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا تۆۋەنلىگەن. ئېكسپورت مىقدارى ئوخشاش مەزگىلدىكىدىن 7.5% تۆۋەنلەپ، ئىقتىسادشۇناسلارنىڭ مۆلچەرىدىن 0.4% ئېشىپ كەتكەن. يەنە بىر تەرەپتىن، ئىمپورت مىقدارى ئوخشاش مەزگىلدىكىدىن 4.5% تۆۋەنلىگەن. ياپونىيە ھۆكۈمىتى خىتاي بىلەن رۇسىيەنىڭ بومباردىمانچى ئايروپىلانلىرىنىڭ ياپونىيە دېڭىز تەۋەلىكىگە يېقىن ھاۋا بوشلۇقىدا بىرلىكتە ئۇچقانلىقىنى خەۋەر قىلدى. ئىگىلىنىشىچە، ياپون دېڭىز رايونىدىن شەرقىي دېڭىزغا تۇتاشقان بىرلەشمە ئۇچۇشقا قارشى ياپونىيە ھاۋا مۇداپىئە ئارمىيەسىنىڭ ئۇرۇش ئايروپىلانلىرى ھەرىكەتكە ئۆتكەن. ئامېرىكىنىڭ شەرقىي ئاسىيا ۋە تىنچ ئوكيان ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى دانىيېل كېرتېنبېرگ ۋە ئاقساراي دۆلەت بىخەتەرلىك كېڭىشىنىڭ خىتاي ئىشلىرى ئالىي ئەمەلدارى سارا بران 5-ئىيۇن خىتاي مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ما جياۋشۇ بىلەن بېيجىڭدا كۆرۈشكەن بولۇپ، جاسۇس گاز شارى كىرىزىسىدىن بۇيان يىرىكلەشكەن ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ ياخشىلىنىشىنى تېزلىتىش، تەيۋەن مەسىلىسى قاتارلىق نۇقتىلار بويىچە سۆھبەتلەشكەنلىكىنى بىلدۈردى. سەئۇدى ئەرەبىستان ئەل ئىتتىھاد كوماندىسى فرانسىيەلىك پۇتبول چولپىنى كارىم بېنزېمانى ئۆزىگە قوشقانلىقىنى ئېلان قىلدى. ئۇنىڭ ئىسپانىيە خان جەمەتى مادرىد كوماندىسى بىلەن بولغان توختام مۇددىتى توشقان ئىدى. 25 ياشلىق بېنزېما خانلىق مادرىدتىن ئايرىلغان ۋە يېڭى كوماندىسى بىلەن 3 يىللىق توختام ئىمزالىغان بولۇپ، يىلىغا 200 مىليون ياۋرو ھەق ئالىدىكەن.